پنڈی دے وچ، راولپنڈی۔ آواز آندی پئی ہے۔ ٹک ٹاک مسے میں بڑا۔ السلام علیکم، میرا کیا حال ہے؟ ٹک ٹاک ٹھیک ہے، امید کرنا ٹھیک ٹھاک سپر ہے۔ میں پہ محمد شاہد اور تساں ݙیکھدے پئے میرا YouTube channel S T Shahid, YouTube channel S T Shahid کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرݨ میں شروع۔ جی ویور، اڄ کم از کم میݙی ویڈیو ہک مہینے بعد آندی پئی ہے، ایندی وجہ کیڑھی ہے؟ او تہاکوں ویڈیو دے اڄ دے نال ݙسیساں آندا، تے تساں ویڈیو دے نال رہو کہ میݙی ویڈیو ہک مہینے بعد آندی پئی ہے اور ایندی وجہ کیوں ہے، کیوں ہک مہینے بعد آندی پئی ہے۔ تاں ویور تساں میݙے ٹک ٹاک ݙٹھے ہوسن، تقریباً ٹک ٹاک میں بݨیندا رہیا ہاں۔ میں لڳا ڳیا پنڈی دے وچ، راولپنڈی، راولپنڈی دے وچ اساں کام کرݨ ڳئے ہاسے، مثال کہ مزدوری تے ڳئے ہاسے اتھاں۔ میں آکھے سوچا میں اتھاں ولاگ ہی بݨیساں اور باقی سسٹم جیڑھا ہوسی پیا اتھاں ہی کریساں، تاں اتھاں میکوں ٹائم نہیں لڳدا، ٹک ٹاک مسے میں بݨا سڳدا میں۔ تے انشاءاللہ ولا اتھیں ول آیاں۔ ہاں، 3 وڄے تے پہنچ ڳئے ہاسے۔ تے میں آکھیا ہݨ ڳئے ہاسے شادی تے، شادی کھادی سے، ہݨ ولے آنے سے۔ میں آکھیا چلو اپݨا ولاگ بݨا گھن، میکوں یاد آ ڳئے۔ چلو اڄ دا ولاگ دے نال رہو، ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ اور اتھاں جیڑھے ٹائم اساں پہنچے ہیں تاں تساں ہݨ اتھاں ماحول چیک کرو۔ اے نال میݙے اپݨے مثال کہ دوست ودے ہن اور پتریر وی ہن پئے، سنگت ساتھ وی ہے پئے، ہکو حساب ہے سارا۔ تے اے کݨک اڑی پئی ہے، اے سرمی ہے۔ اور میں تہاکوں ہک ولاگ جیڑھا پچھلا اپلوڈ کیتا میݙے کول پچھوں والا، مثال کہ ہک مہینہ پہلے چھت دے اتے چڑھ کے، تے میں آکھیا سرمی وڑی پئی ہے ساݙے گھراں دے نال، تاں او والی جھاں وی تہاکوں میں ݙکھیساں ہݨ کتنی خوبصورت تھی ڳئی ہے، ٻہوں زبردست تھی ڳئی۔ بٹ اتوں دے او ہی ونڄ کے بݨینے، تے ہݨ ڄلسوں ولا اتھاں ہی ملسوں۔ یار میں پہنچ ڳیا، سب توں پہلے تہاکوں اے آلی سائیڈ ݙکھینا، ݙیکھ گھنو۔ تقریباً جیڑھے میݙے شہر دے ویور ہن، تساں تاں ݙٹھی ہوسی، میں کونی ݙٹھی، خود جیڑھے شہر دا میں کونی ݙٹھی، بلکہ جیڑھے میݙے شہر دے ویور ہن کہ او اتھے ہی رہوݨ والے انہاں ݙٹھی ہے۔ اور جیڑھے ٹائم میں اتھوں ڳیا میں، اے آلی برسین نکی نکی ہئی، اے برسین تازی اونڈی وار سٹیاں نے، پر سرمی اے کھڑی نہیں تھئی، جیندے وچ تہاکوں میں آکھا ہئی کہ سرمی ݙکھیساں۔ چھت تے وینے، چھت تے ونڄ کے اتوں دے تہاکوں سین ݙکھینے۔ اور میں سروس والی جیڑھی کیبل لئی آمی تاں میں اتوں جو ڳیا اسلام آباد دو، پچھوں میݙے بھراواں کیبل کوں لاہ کے تلے رکھا ہے، اوکوں وی ولا میں آئی صحیح سیٹنگ کر کے اتے لائی، میں اتھوں کول ݙکھینا ولا اتھاں ہی ونڄ کے ݙکھیساں۔ تاں اے ݙیکھ سڳدے وے۔ مزید وی ایندی حالے کوں صحیح پکا لاوݨے جو ہوا نہ ڈٹھی نہ ونڄے۔ چلدے پئے اتے چھت تے، اتھاں ہی ونڄ کے ویڈیو بݨیسوں۔ ویور ہݨ سوچی پاسن، ایݙی جلدی ول کیوں ہن؟ ول اس ڳالھوں میں آیا کیونکہ میݙے کول اتھاں ویڈیو بݨاوݨ the time نہیں ہوندا۔ میں کہ ہک مہینہ پورا کر تے بس جلدی جلدی ونڄ، مہینہ برابر تھئے، مہینے چ والے پنج چھی ݙینہہ رہݨیاں پئن۔ اساں پہلے ول آئے یار، چینل بند ہن پئے، اس وجہ توں میں ول آیا۔ تے ویسے کم ہی ہݨ او جیڑھا سچائی ودیا نا پہلے ٹھیکیدار، او ختم تھی ڳئی۔ ٻیا کم تے وینے پئن، میں آکھیا اے کم ساݙے کول نہیں تھیندا، اساں گھر وینے پئے۔ چلو انہاں آکھیا ٹھیک ہے۔ اوندے کول بعد اے ہن میݙی اڄ دی شارٹ ویڈیو، چھوٹی جیڑھی، چھوٹا جیڑھا ولاگ آنا پیا۔ انشاءاللہ کل کول اپݨے ولاگ شروع کرݨے پئے۔ اڄ تے ہک چھوٹی جیڑھی اپڈیٹ ہے، میں کہ ویوراں کوں ݙے گھناں، چھوٹی جیڑھی ویڈیو ہے۔ تے انشاءاللہ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ویڈیو چ۔ کل کول انشاءاللہ وت ولاگ شروع کرݨے پئے ہیں۔